پاڪستان مسلم ليگ نون جي اڳواڻ ۽ پنجاب جي اڳوڻي تعليم واري وزير راڻا مشهود چيو آهي ته ملڪي معيشت جي تباهي جي ذميوار وفاقي حڪومت آهي. نوابشاهه ۾ نون ليگ جي ضلعي صدر سيد جي ايم شاهه جي رهائشگاهه تي صحافين سان ڳالهائيندي راڻا مشهود چيو ته وفاقي حڪومت جي ڪري پاڪستان هن وقت انتهائي مشڪلاتن مان گذري رهيو آهي، ميان محمد نواز شريف جي دور ۾ لوڊشيڊنگ ختم ڪئي وئي، دهشتگردي تي ضابطو آيو ۽ ملڪ جو امن بحال ٿيو پر پي ٽي آء سرڪار ملڪ جي معيشت کي تباهه ڪري ڇڏيو آهي، جنهن سبب عوام سخت پريشاني ۾ مبتلا ٿي ويو آهي. هن چيو ته وزيراعظم عمران خان جي حڪومت عوام مٿان جيڪو مهانگائي جو بم ڪيرايو آهي ان سبب ملڪ جو هاري، مزدور ۽ واپاري طبقو سخت متاثر ٿيا آهن. ان موقعي تي نون ليگ جو ضلعي صدر سيد جي ايم شاهه، نيلم ڪماري، محمد سليم شيخ ۽ ٻيا ساڻس گڏ موجود هئا. ڪه 2018 سي پهلي پاڪستان ترقي ڪا جو منازل طئي ڪر رها ٿا، ميان نواز شريف صاحب ڪي قيادت مين پاڪستان ني لوڊ شيڊنگ پر قابو پايا، دهشت گردي ڪا خاتمه ڪيا، امن و امان ڪو ليڪر آيا اور اس ڪي ساتھ جو سب سي اهم بات هي دنيا ۾ اپني وقار ڪو بحال ڪيا. عمران خان ڪي اي ٽي ايم مشينين اب پاڪستان ڪي مافياز بن گئي هين وو آج ريٽرن لي رهي هين عمران خان ڪو پالني ڪا اور اس ڪي نتيجي ۾ پاڪستان ڪي عوام ڪا پرسان حال ڪوئي نهين هي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.